السلام عليكم محبي قناة العالم الغريب ومحبي كرة القدم، وحيا الله أهل الكويت. انظروا لهذا الشاحنة أو الباص في البصرة من الخليج، خليجي 25. أتمنى الفيديو يعجبكم، لا تنسوا اللايك والاشتراك حبايب قلبي. مع ابو ناصر يتكلم عن هذا الموضوع. اليوم البادرة الطيبة من عندهم اليوم حاضر هو الكورنيش شط العرب، وقام يوزع الاعلام على الجمهور المتواجدين معنا. وسهلا كل الخليج. حبيبنا الله يسعدك، كفو والله، الله يبارك فيكم ان شاء الله. ابو ناصر، كيف حالك؟ حياك الله، الساعة المباركة. اليوم معنا ابو ناصر، ابو ناصر صاحب الباصات اللي راح تنقل الجمهور الخليجي كافة من الكويت الى البصرة. ابو ناصر. حياكم الله. ابقاك الله، طال عمرك. يا نبي هلا. نتكلم عن الحملات اللي انتم تسوونها. الحملات راح نسويها، احنا راح ننقل الجمهور الخليجي واليمني من محطة صفار الحدودية إلى ملعب المباراة، وبعدها من خلالها نوديه شط العرب، رحلة شط العرب والرجعة نفس اليوم. هذه رحلات راح تكون باصات، عندنا باصات كبيرة، عندنا باصات صغيرة تنقل الجماهير والعوائل الخليجية كاملة إلى أرض الملعب، ونقول لهم حياكم الله في.